وأنذر عشيرتك الأقربين۔ و بترسین وتی نزیکتریں رشتہ داراں، سیاداں۔ چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہ روایت ایں کہ اے آیت نازل بیگا رند واجہ صلی اللہ علیہ وسلم کوہ صفا سرا سر کپت و مردمانا توارے پر دات کہ یا صباحا، زانگ بیت کہ اے لبز یا صباحا ہما وہدا گوشگ بیت کہ دشمن اناگتا اچانگا لشکر بکن و چہ اشیا قوما خبردار کنگ بی، گڑا مردم مچ بتاں۔ واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ اگاں من شمارا اے بگوشاں کہ دژمن ہمے کوہ پشتا ایں و ہنی شمے سرا لشکر کناں، گڑا آیا شما منی ہبرا باور کنے؟ درستاں گوشت کہ ہئو۔ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت کہ منا اللہ پاکا ترسینوکی کتگ و دیم داتگ و من شمارا چہ یک ترندیں عذابیا ترسیناں۔ اگاں شما ایمان نیاورت، گڑا ابو لہب زہرا کپت و گوشتی کہ اے محمد، تو تباہ و برباد بباتے، آیا مارا تو پمیشا مچ کتگ؟ ابو لہب ء اے ہبر ء پسو اللہ پاک ء سورت تبت یدا نازل کو۔ صحیح بخاری، تفسیر سورت لہب۔ و لہتے روایتانی تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ہر قبیلہ ء دیرا دیرا نام گپت کہ وتا چہ دوزہا وت رستگار بکنت، وت وترا ببچارینت۔ من شمارا رستگار کت نہ کناں، من شمارا بچینت کت نہ کناں۔ صحیح البخاری، کتاب الوصایا، هل يدخل النساء والولد في الأقارب، ومسلم وغيرهما۔